دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر باتاں۔ شرفمنداں ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ وہدے کہ ما بلوچستان ءِ جیڑہانی سرا گپ کناں، گڑا مسنگ پرسن بزاں گار ءُ بیگواہیں مردمانی جیڑہ درستاں چہ برزتر یا زیادہ تر یا خطرناک تر یا کہ دردناک تریں رنگے ءَ گندگ بیتیں۔ بلے بازیں مردم مئے انچش گار ءُ بیگواہ آں کہ آیانی حساب اور آیانی ہمک کساس مئے کرا نیست آں اور بازیں آرگنائزیشنانی کرا اوور آل درہائینانی تنیگسی یک وڑا آیانی جم کنگ یا کہ ہمایانی ریکارڈ آناں ڈاکومنٹسانی تہ آرگ ءُ ایر کنگ ءَ جتا جتا رنگے ءَ کاراں، بلے انگتاں تک بازیں مردمانی نام اور رجسٹریشن یا کہ نام نہ بوتگاں۔ نوں بازیں مسنگ مردم ہست انت کہ آ شہ ریاست ءِ کرا چہ گاراں، بلے بازیں انچیں مردم ہست انت کہ آہاں مئے بلوچ وت اوں سرپد نیاں کہ مئے چنچو مردم گار ءُ بیگواہیں۔ ہمے گار ءُ بیگواہیں مردمانی وارث، آیانی اوبادگ، آیانی زہگ، آیانی جن، آیانی گہار، آیانی ماس، مالی حوالے ءَ، زندمان ءِ حوالے ءَ یا کہ ایجوکیشن ءِ حوالے ءَ چہ قسم ءَ زندگی گزر کنگایاں؟ چہ شہ مردمے گار ءُ بیگواہ بوگ ءَ چہ پد ریاستی یا کہ سرکاری ہما ایجنسیانی کار ءُ پد آیانی یا کہ نفسیاتی دھمکی یا کہ آیانا ٹارچر یا کہ آیانا ہراسمنٹ کنگ ءِ کساس یا کہ اندازہ یا لمٹ کجا تک سر بوتا؟ ہمے وڑیں بازیں مردم ہم مئے بلوچستان ءِ تہا کہ آیانی بابت ءَ بلوچانی انگت ءَ تک گپ نہ بوتا، اے ہاترا کہ بلوچانا میڈیا اور توار نیستاں۔ ما جہد کناں کہ وتی ہما مردم کہ آیانی مردم گار ءُ بیگواہاں، آیانا اوں گدان ٹی وی ءِ تران مراگش ءَ بیاراں اور آیانی توار ءَ دنیا ءِ کنڈا یا کہ دنیا ءِ ایندگہ ادارہاں یا کہ ہیومن رائٹس ادارہاں یا کہ یونائیٹڈ نیشن ءَ یا کہ دنیا ءِ مزن مزنیں ہرچی کس کہ ادارہ ہستاں، اودا ما وتی توار ءَ سر بکناں تاکہ ہمے مردمانی توار دنیا ءِ تہا سر بہ بی، پرچہ کہ ہر مردمے انسانے اگاں آ پاکستان ءِ شہری ایں یا کہ بلوچستان ءِ تہا نشتہ، پاکستان ءِ شہری ءَ چہ ابید آ دنیا ءِ ہوں شہریت ہست ایں گوں۔ یک انسانے ءَ را دنیا ءِ وتی ملک ءِ تہا کہ اگاں آئی ءَ را پریاد ءَ را، آئی ءَ اگاں توار ءَ را، آ را انصاف ءَ رسی، گڑا بایدیں آ ایز اے دنیا ءِ سٹیزن وتی توار ءَ دیما بہ با۔ مرچی ما گپ کناں گار ءُ بیگواہیں مردمانی بابت ءَ اور ما اسپیشلی خاص کر مروچی کہ مراگش ایں مہر گل مری ءِ بابت ءَ کہ آرا پاکستانی ریاست ءِ ایجنسیاں 5 سال ءَ چہ پیسر اغوا کرتگ ات ءُ گار ایں۔ اے بابت ءَ ما آئی چک، زہگ کہ مئے ہمراہ ایں، آئی ءَ چہ ما جست کناں، صائمہ گل مری کہ آ اے بابت ءَ وت ایکٹیوسٹے اوں، کار اوں کنگ ءَ ایں اور حال گراں کہ آ کجا شتہ اور تاں کجا سراں ایشانی کیس اور چی چی بوتہ اور کدی گار بوتہ۔ جی، اے بانک، انچوش کہ ما گپا اتاں کہ تو مارا چاروکاں سرپدی بندات ءَ اے گپا بگوش کہ تئی کماش مہرگل مری کدی گار بوتہ اور چنچو روچ انت گار ایں؟ سر، مئے والد مہرگل مری 14 دسمبر 2015 نا مئے لوغ ءَ ژہ لاپتہ بیتا، 6 سال بیتا آں درتی گار ایں۔ چوش کہ شاہی گاری ءَ چہ پد، ہما روچ ءَ کہ آ گار بوتگ ات، چہ کئے برتگ ات آئی ءَ؟ شما دیستگ ات کسے ءَ پاکستانی فورساں برتگ ات یا وت شتگ ءَ یا کہ پولیس ءَ برتگ ءَ یا دگہ مردمے ءَ دشمنداری ءَ؟ چوشیں، شما چے گوشے کہ کئے برتگ؟ سر، یک وجہ ءَ شفٹ ءَ ما وتی لوغ ءَ واب ءَ مئیغا اور 15 گاڑی ءَ گوں 45، 40 مردم آتکا، مئے گیٹ بریتگاں، مئے تاک بریتگاں۔ اور مئے والد صاحب وتی نائٹ ڈریس ءَ گوں، نائٹ جرجن ءَ تی ہما گوں بغیر چپلا اے گھسیٹانا کشتو درا برتش اور کردے سول ڈریس ءَ گوں، کردے آن ڈریس ءَ گوں۔ سر، ما وت گڑے وتی چماں ہمے دیتگ ات کہ مئے ابا گڑے وتی دستاں گوں چکتو اور بغیر چپلا زرتو برتش۔ کجا چہ اغوا بوتگ؟ لوگ ءِ تہا چہ اتکگ اتاں برتگ اتش؟ کوئٹہ چہ یا دگہ جاگہے؟ سر، مئے وتی جند گسا لوغا سریا ملا، مئے وتی جند لوغا، وتی جند بیڈ چکا سر واب آ، ہما ٹیما شف ٹیما اتکو برتش۔ شرفمنداں، انچو کہ شما، ما پیسر گوشگ ءَ اتاں کہ مئے بازیں ہمے مردم کہ گار بوتگاں، ایشانی تہا 5 سال و 6 سال و 10 سال ءَ چہ بگر تانکہ 80 سال و 90 سال ءَ ہستاں۔ پدا اسٹوڈنٹ وانندہاں چہ بغیر ابید اے دگہ سرکاری ملازم ہوں ہستاں کہ ایشی تہا۔ تو صائمہ، تئی پس جاب چی کنگا ہے، نوکری چی کنگا ہے، کجام ڈپارٹمنٹ آیا؟ سر، مئے والد ایگریکلچر اندرا ڈپٹی ڈائریکٹر اور 18 گریڈ آفیسر۔ اور سر، اے ٹیما 60 سال ہے گنائی عمر۔ 60 سال عمر انت اور ایگریکلچر ڈپارٹمنٹ ءَ ایز اے ڈپٹی ڈائریکٹر کار ءَ بوت۔ جی سر، جی، 18 گریڈ آفیسر ہیں۔ گڑا اے بابت ءَ شمئے ڈپارٹمنٹ ءِ مردماں ہما ایگریکلچر ءِ ہچ چشیں عملے، کارے، توارے دیما نہ برتگ ءَ؟ نہ سر، مئے ہچی چی پلوا ہچی نتکا سر، ہچی چی بارے چی سپورٹ کسان کتا۔ شما ایشی ءَ چہ، گار بوگ ءَ چہ رند کہ آ شما دیستگ ات، آئی ءَ برتگ اتش پاکستانی ریاستی مردم اتاں، تو گڑا شما چی ایکشن چی بوتگ؟ شما کجا شتے؟ پولیس ءِ کرا شتے یا عدالت ءَ شتے یا کہ دگہ جاگہے ءَ؟ سر، ما کمیشن ءَ ایف آئی آر چہ عدالت ءَ شتگوں سر، کمیشن ءَ کیس کتیں اور ایف آئی آر کتیں۔ گڑا سر، کمیشن ءَ پاکستان ءِ انٹیلیجنس ذمہ دار ٹھہرینتا اور پروڈکشن آرڈر دے ریلیز کتگاں۔ کے ذمہ دار کرتا؟ سر، انٹیلیجنس، پاکستان انٹیلیجنس آئی ذمہ دار ٹھہرینتی سر، گڑا پروڈکشن آرڈر در ریلیز کتگتی، لیکن 6 مہینہ بیت آرڈر ریلیز آتا، ہچی پتہ نہیں مئے والد صاحب ءِ۔ گڑا شما انچوش کہ بلوچستان ءِ تہ بازیں پارٹیاں کہ آ گار و بیگواہیں مردمانی بابت ءَ کار کنگ ءَ آں، یا کہ بازیں ہیومن رائٹس آں کہ آ کیمپانی تہا آں، بلوچ ءِ سر ءَ کار کنگ ءَ آں، گڑا ہمے پارٹی کہ وترا قوم دوست گوشاں یا کہ قوم پرست گوشاں، ایشانی کرا شما شتگ، چونکہ بی این پی مینگل ایں یا کہ نیشنل پارٹی ایں یا کہ بی این پی عوامی، ہرچ پارٹی کہ است بلوچستان ءِ تہا، شما وتی پرسنل ذاتی صورت ءَ شما شتگ کسے ءَ گوں ملتگ و ایشاں گوشتہ وتی جند ءِ کماش ءِ بابت ءَ، مہرگل مری ءِ بابت ءَ؟ مہرگل مری ءَ چہ ہما مسنگ پرسن کیمپ ءَ نشتگوں، واندا چہ ریلی کشتگ اتیں، پریس کانفرنس کتگ اتیں۔ پارٹی لیڈرانی کرا یا پارٹی نمائندہانی کرا شما وتی توار برتہ، پریاد برتہ؟ نہ سر، ما بس پریاد وتی پریس کلباں، پریس کانفرنساں اور روڈانی چکا ریلیانی کشگا کو سر، ما وتی جدوجہد کتا۔ عدالتانی تہا؟ جی ہاں سر، ما عدالتانی تہا، عدالت کمشنر سر کیس کتا اور سر ما اسلام آباد اشتگوں، ما واندا ڈی چوکا اور بھئی شہر سمائے سر، ما واندا نشتگوں ڈی چوکا، ما ریلی کشتگا، ما کراچی اشتگوں، کوئٹہ یا جدوجہد سر ما ہمے کتا۔ گڑا اے ہمے گپاں کہ تو گوشگ ئے کہ ما اے جاگہاں شتگاں، جدوجہد کرتہ یا کہ کراچی ءَ، اسلام آباد ءَ ڈی چوک ءَ یا ایشانی کرا شہ ایدگہ مردمانی تہا، گڑا شمارا ہچ وزیر اعظم ءِ کرا آئی اہتگ ات کہ ما شمئے مردمانی ناماں مان کناں گوں، ہر کسی ناماں بدئے درش کناں۔ منی خیال ءَ بازیں نامے اوں دئیگ بو، گڑا ایشانی پشت ءَ چہ پدا دگہ ہچ چشیں ریزلٹے نیات؟ نہ سر، آیاں گوشتہ کہ وتی ناماں دئیتہ، ما فیملی ہر چیز ٹیوتھوں ڈی چوک ءَ اسلام آباد ءَ ہما مئے فیملیانی نام، مئے نام برتگاں اور گوشتس کہ ما شے مئے مسئلہ باز تکڑائی حل کنوں، عید اش پیش شے مئے مسئلہ حل کنوں، لیکن مئے تال ہچ مسئلہ حل نہ بیتا کہ ما مسنگ پرسن مطلب 14، 15 فیملی ٹیوتھوں، در صرف یا چہ مسنگ پرسن ریلیز بیتا، باقی سر کل مواد دو، باقی سر ہچ مسئلہ مئے حل نہ بیتا۔ بس مر منگا گوشتش کہ سی ما عید تک شے مسئلہ حل کنوں، لیکن ہچی نہ بیتا۔ چنچو زہگ انت؟ تو چنچو مستریں جنکے، کسترین ئے مہرگل ءِ؟ سر، ما مستریں جنکاں وتی پت ءِ، مئی ہشت گواراں، ما پنچ براتاں سر۔ گڑا آئی ایش کہ یک آفیسرے بوت، آئی روگ ءَ چہ بعد انو 5 سال انت، 6 سال انت گار ایں۔ گڑا شمئے زندگی چون گوزگا ایں؟ مطلب مالی مسئلہ، فائنانشل مسئلہ، یا کہ آئی روگ ءَ چہ بعد شمئے چی مارگ ءَ ایں، مشکلات چی آں؟ سر، مئے مشکلاتانی سامنا کنگو سر، ہما ٹائم ءَ کہ مئے پت شتا ششمی سالے ما ہمے مشکلاتانی سامنا کنگو۔ مئے پڑھائی مطلب صحیح نہ نا، مئے پڑھائی چکا چیک کپگ ءَ، مئے دماغی حالت کسی برابر نہ، مئے برات یکے ڈپریشن مریض ایں، یا ہر روش الیاس وارڈ ءَ یا اند ءَ اور آئی طبیعت صحیح نہ۔ اور سر مئی ڈاڈی، مئی پتا ءِ مات انتظار کنانا، بلوچ مسنگ پرسن کیمپا نشتا، ریلی کشتگتی مئے پجیا اور مئی پتا انتظارا کنانا کنانا مئی پتا بغیر مئی پت نہیں تو فوت بیتا۔ جی سر، مئی ماس سر، مئی پتا والدہ، مئی گڑا ڈاڈی کہ فوت بیتا سر، وتی انتظارا کنانا فوت بیتا۔ گڑا ایشاں چی گوشتا کہ فرض کن، چدو پیش، چہ برگا چہ پیش تی پت سرا چشیں دھمکی یا کہ چشیں کارے ایشاں داتا چہ سرکار ریاستی مردماں چشیں؟ نہ سر، ہچی دی نہ۔ ما شف ٹائما واب اتکو سر، اتکو مئی پت برتا، اش مار نہ پیشا انٹے دا پیش نے گڑبے نہ مر جند اسما ہچی سر، بس اتکو پت بزرتو برتش۔ ہمے پروڈکشن آرڈر کہ داتگ ات، ایشی ءَ چہ بعد گڑا شمئے سرا ہمے ریاستی کہ ادارہ ہستاں یا کہ سرکاری آں یا کہ چیریں ادارہ آں، ایجنسی آں، ایشانی چوشیں فون یا کہ دھمکی یا چوشیں چیزے شمئے نیمگا آہتا یا نیاہتا؟ ایشانی ہمو ہر وہدا مردمانا ہراسمنٹ کنگ یا مردمانا دبائینگ نفسیاتی، اے وڑیں چے عملی بوتا؟ سر، مئے وٹا ہچی نہ کسے کالے آتکا، نہ کسے مئے ہراسمنٹ ہچی، مئے پلوش ہچی دی نویتا ہمینگے۔ مار صرف مئے ریلیز آرڈر مار ملیتا، ما صرف بس انتظار بس کتے، رندا مار ہچی دی نویتا۔ پدا گڑا شما نشتگ ات، ریلیز آرڈر کہ ملتا گڑا انچو وہد انت نیاہتا، پدا شما عدالت نشتگ ات کہ پرچا ریلیز آرڈر آہتا امپلیمنٹ پرچا نہ بئیگا ایں؟ سر، شتگوں داتی کیس مئے چلگا ایں۔ مسنگ پرسن کیمپ انت کہ بلوچ ہیومن رائٹس آرگنائزیشن ءِ کارایاں کہ ماما قدیر زیاں یا کہ نصر اللہ زیاں، ایشانی تک ءَ را شما وتی نام داتا درج کرتا؟ جی ہاں سر، ما نام درج کرتا، وہاں سر نصر اللہ ءِ، سر ماما قدیر ءِ کیمپا مئے نام درج ہے واندا۔ تو چو زانے کہ شمئے اے علاقانی تھا، ایریانی تھا چنچو مردم دگہ گار و بیگواہ بوتا گوں شمئے نزدیکا، یکے شمئے سیاد و وارثانی تھا دگہ مردم؟ سر، باقی منا ہچ من نزاناں سر، من بس مئے جند ءِ والد صاحب، باقی من ہچ نزاناں۔ باقی مسنگ پرسن کیمپ ءَ تار بیں، باقی مسنگ پرسنانی فیملی است، ہما کایاں رواں، ما شتگوں اسلام آباد ءَ دیاں دے، باقی منا وتی جند ءِ علاقہ یا وتی جند ءِ شہر ءِ قصہ معلوم نہ۔ ہاں، مطلب تو گوشے کہ پاکستانی ریاستی ادارہاں تی پسر ءَ برتا۔ شمئے گوشگ کہ سر، شمئے جی، دیست۔ ہاں جی، جی بانک، انو ترا درہا چارگ آیاں، مطلب ترا بلوچ چارگ آیاں، ہما بلوچ کہ اسمبلی ءَ نشتہ ترا چارگ آیاں، ہما بلوچ کہ ہیومن رائٹس ءِ واسطہ کار آیاں، ملک ءِ تہا یا ملک ءِ ڈنا ایں ترا چارگ ءُ اشکنگ آیاں، اور پاکستانی ادارہاں چہ ابید ترا ڈنی ادارہ اوں تئی توار ءَ اشکنگ آیاں۔ تو چے میسج دئیگ لوٹ ئے، چے کلوہ دئیگ لوٹ ئے اوورآل بلوچاناں؟ سر، مئے ہمیشاں گوں اپیل ایں کہ مئے ساتھ دتا، مئے داں کو دو مئے والد صاحب گار ایں، مئے سٹرگل چلگا ایں، مئے آواز بے، منا سپورٹ کنے۔ اور سر، مئے ایشاں گوں یا اپیل ایں نا کہ ما 8 جون ءَ مئے مسنگ پرسن ڈے ءَ ما ریلی ءَ کشگا آں، ہمائی اندرا ہمائی بیائیں، مئے پشتا منا سپورٹ کنے۔ کجا کشگا ریلی ءَ؟ کوئٹہ؟ 8 جون ءَ، 8 جون ءَ وتی کوئٹہ ءَ مسنگ پرسن ڈے ءَ ما ریلی ءَ کشگا اوں، وتی پت ءَ پہ۔ مسنگ پرسن ڈے ءَ۔ ایشی تہا درہائیں مسنگ پرسنانی یک مشترکہ جلوسے کنگا یا شما وتی فیملی ءَ کہ جدا کنگا ئے؟ سر، missing person family, voice of missing person sir, day, missing person day ءَ ہما دما ریلی ءَ کہ کشگا اوں، مسنگ پرسن نا پہ۔ انی بلوچستان ءِ تہا زبیدہ جلال ایں یا کہ بلوچستان ءِ تہا دگہ پارٹی آں کہ اسمبلی ءِ تہا نشتگاں، یا ہرچ مردمے کہ در کیت ایں، آ پدا گوشاں کہ ما در کرتا، کریڈٹ ءَ وتی سرا زورگا آں۔ شما ایشانی کرا شتا، جست کرتا کدی کہ مئے مردم کدی کیت ایں، مئے مردم ءِ باری کدی کیت؟ سر، اسلام آباد ءَ زبیدہ آتکگ، جلال مئے ملگ ءَ آتکگ، مار گوشتی کہ ما شے مسئلہ ءَ ہر بھائی حل کنو، آتکا، کمے ما ٹائم داتی، مئے آواز بیتا، کمے مئے، مطلب ہر کسی فریاد اشکتگتی، مار کمے ٹائم داتی، گڑا گوشتی کہ ما شے مسئلہ حل کنو۔ مسئلہ تو سر ہمیشہ درتی چلگیں۔ مطلب عدالت ءَ اے پروڈکشن جاری کرتا کہ ایش ذمہ دار ایف سی ایں، ایم آئی ایں یا کہ پاکستان ءِ ہمے چیریں ادارہاں اے مردمان برتا اور باقاعدہ پاکستانی قانونی ادارہاں شمارا نبشتہی سر رنگا یک آرڈر جاری کرتا کہ ایشان اے مردمان دزتا بیارنت، رائٹ؟ انچو گوشگا ئے نا؟ جی، جی سر۔ جی، منتواراں بانک شمئے۔ جی شرفمند، شما اشکنگا ات، گوشدارگا ات کہ بانک صائمہ گل وتی کماش، وتی پس واجہ مہر گل مری ءِ بابت ءَ تران کنگا ات کہ آ 14 ستمبر 2015 ءَ چہ سریاب روڈ ءَ ہمائی لوگ ءَ چہ پاکستانی ریاستی فورس ءَ گوں سول وردی اور گوں سرکاری گاڑیاں آئی گس ءِ تہا اہتا، آ وت چم دیستگیں گواہے کہ آئی چمانی دیما اور آئی فیملی ءِ کہول و خاندان ءِ ایندگہ مردمانی دیما آئی پس ءَ را آوار جتگ و برتگ۔ واجہ مہر گل مری یک سرکاری آفیسرے بوتہ کہ 18 گریڈ ءِ آفیسرے بوتہ اور زراعت ءِ تہا، بزاں ایگریکلچر ءِ تہا ڈپٹی ڈائریکٹر کار کنگ ءَ بوتہ۔ آئی ءَ چہ پد آئی زہگ، آئی وارث درہا ہمائی ءَ چہ ڈیپینڈنٹ بوتگاں۔ اے لوگ ءِ تہا، اے گس ءِ تہا ہمے یکیں کماش بوتگ کہ آئی آمدنی ءَ چہ، آئی انکم ءَ چہ، ہمائی وجہ ءَ چہ اے پشت ءِ وانگ اور لاپ اور روزگار اور زندگی چلگ ءَ بوتگ۔ آئی روگ ءَ چہ آ گس ءِ سرا، آ فیملی ءِ سرا، آ خاندان ءِ سرا چے گوزگ ءَ ایں اور آ وتی زندگی ءَ چہ پیم ءَ گوازینگ ءَ آں، اے گپ ءَ ما شما ہر یکے سرپد بی کہ ہر گسے ءِ تہا یک گار و بیگواہیں مردمے ہست انت کہ آ ریاستی ایجنسیانی دست ءَ گار و بیگواہ کنگ بوتہ۔ واجہ مہر گل مری تہنا یکیں مردم نہ انت کہ بلوچستان ءِ تہا گار کنگ و بیگواہ کنگ بوتہ۔